بسم اللہ الرحمن الرحیم۔ عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، تحروا لیلة القدر فی العشر الاواخر من رمضان۔ لیلة القدر بپٹے آخری دہیں شپ رمضان ءَ۔ اے رسول صلی اللہ علیہ وسلم گپیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا، مسیت ءَ نشتہ عبادتی کتا کہ لیلة القدر ضائع مہ بیتیں۔ چمیکہ رسول صلی اللہ علیہ وسلم نزانت کہ لیلة القدر کدی ایں۔ ہر یکے گوشی کہ لیلة القدر پلان شپائیں یا پلان شپائیں یا پلان شپائیں، آ وتی رمضان شپا ضائع کنگائیں۔ چمیکہ رسول صلی اللہ علیہ وسلم کہ آسمان چے، آسمان خبر رسول صلی اللہ علیہ وسلم واسطہ کیتیں، آئی نزانت کہ لیلة القدر کدی ایں۔ گڑا رمضان انگا عزیزاں لہتے شپ بچتہ، ما آیاں ضائع مکنیں۔ و ما مگوشیں کہ یک شپے پلان شپائیں لیلة القدر۔ چمیکہ کس نزان۔ وتی عبادت جاری بکنیں تانکہ اللہ رب العزت گوما ملاقات مئے بیتیں۔ اللہ رب العزت فرمائتا، واعبد ربک حتی یأتیک الیقین۔ اللہ رب العزت عبادت بکن تانکہ ترا یقین کے۔ یقین چیئے؟ موت عزیزاں۔